پيارا ٻارو، باجي گلبانو جي طرفان توهان سڀني کي ڀليڪار. توهان ٻڌي رهيا آهيو دلچسپ آکاڻيون. اچو ته اڄ جي آکاڻي ٻڌون ۽ لطف اندوز ٿيون. قانا ۾ شادي، يوحنا ٻه باب، خدا جي پٽ جي شناخت جا پنج ثبوت. مان ڪيئن يقين ڪري سگهان ٿي ته هي سڀ سچ آهي؟ ڇا مطلب آهي تنهنجو؟ يسوع جي باري ۾ ڇا اوهان ثابت ڪري سگهو ٿا ته هو واقعي خدا جو پٽ آهي؟ ڇا تون ثابت ڪري سگهين ٿي ته تون سارا آهين؟ پنهنجي شناختي ڪارڊ سان؟ وڏي افسوس جي ڳالهه آهي ته يسوع وٽ هن جو شناختي ڪارڊ نه هو. آئون توکي يسوع جا پنج شناختي ڪارڊ ڏيکاري سگهان ٿي. هن وٽ پنج شناختي ڪارڊ هئا. ڇا هي سچ آهي؟ يسوع پهريون شناختي ڪارڊ خدا کان ورتو هو. هن جي بپتسما جي وقت آسمان مان آواز آئي. هي منهنجو پيارو پٽ آهي، هن تي يقين ڪريو. ٻيو شناختي ڪارڊ بائيبل آهي. خدا جي پٽ جي باري ۾ هر پيشن گوئي يسوع ذريعي 100% پوري ٿي. خدا جي پٽ لاء ٽيون ثبوت هي آهي ته هو مئلن مان جيئرو ٿيو. هو زنده آهي. ڪيترن ئي شاهدن ان کي پاڻ ڏٺو ۽ ماڻهو کيس چوٿون شناختي ڪارڊ ڏئي ڇڏيو. ماڻهو جيڪي ان کي ڄاڻيندا هئا، انهن چيو. هي ضرور خدا جو پٽ آهي. هڪ ڪارڊ گهٽ آهي. مون سان گڏ هل، آئون قانا ۾ توکي هي ثبوت ڏيکاريندس. هڪ شادي جو جشن جاري هو. پورو گهوٽ ۽ ڪنوار سان گڏ ست ڏينهن تائين جشن ملهائيندو هو. يسوع ۽ هن جي دوستن کي به دعوت ڏني وئي هئي. انهن کي هي اڃا تائين هي خبر نه هئي ته يسوع ئي خدا جو پٽ آهي. مهمان تمام خوش هئا. هو ڳائي رهيا هئا، نچي رهيا هئا، کيڏي رهيا هئا، کاڌو کائي رهيا هئا ۽ پي رهيا هئا. ۽ پوء ائين ٿيو، انهن جي مئي ختم ٿي وئي. پوري گهر ۾ پيئڻ لاء ڪجهه به نه هو. ڪيترو خراب لڳندو هوندو سڀني کي. مريم کي هن ڳالهه جي سڀ کان پهرين خبر پئي. هن يسوع کي ٻڌايو ۽ يسوع نوڪرن کي چيو. پاڻي جا مٽ پاڻي سان پورا ڀري ڇڏيو. هو کوهه مان هڪ سو 60 گئلن پاڻي ڀري آيا ۽ هاڻي. پيالو ڀريو ۽ ان کي نوڪرن جي اڳواڻ وٽ وٺي وڃو. هو هن کي چکي. نوڪرن جي اڳواڻ ڍڪ ڀريو ۽ جلدي سان گهوٽ وٽ ويو. توهان هي مئي ڪٿان ورتي آهي؟ مون پنهنجي زندگي ۾ اڄ تائين ايڏي سٺي مئي چکي ناهي. يسوع صاف پاڻي کي سڀ کان بهترين مئي ۾ تبديل ڪري ڇڏيو هو. هي پهريون معجزو آهي جيڪو يسوع ڪيو. معجزا به ثبوت آهن. يسوع جا شناختي ڪارڊ آهن. انهن مان خبر پوي ٿو ته يسوع واقعي خدا جو پٽ آهي. شاگردن هي معجزو ڏٺو ۽ يسوع تي يقين ڪيو. خدا جي پٽ جي لاء پنج شناختي ڪارڊ. هي ثبوت منهنجي لاء ڪافي آهن. مان ان تي يقين رکان ٿي. ۽ اوهين؟ ٺيڪ آهي ٻارو، هاڻي باجي گلبانو کي اجازت ڏيو. خدا حافظ.